بسم الله الرحمن الرحيم واحد وقت هنا إنا يوم كا أوسو دوانة قبل قبل دي كامبينكا أو أنا ممكن يدونا إن شاء الله بإذن الله الكريم معلن كأنا إنت عصو صلادات أوسو هالجميني وحوي صدح يتفن كم نوفمبر يدور شديني إنه وكل دورنا هاي مده هوينا عادلة إن شاء الله بإذن الله الكريم أودن كنا يدل كنا يعلن كنا بوفي عن إن شاء الله إلى هاي نوافتشيو كعنتنا يفرتنا إنه كدورنا كيدل كنا يدل كنا بمحل كرو قاضلها إن شاء الله بإذن الله الكريم إن واحد هرت مركو وهو رئيس الدنيا إن عن إدين شيغو إن دور شد مركا إنه قلنا واحد على إدين تسيتونا كار عين كاسة كار كاسة دبتنا عاد كدورنا يساعد على عدة دنيا عدد ودني دوني سيد هل إسكو طلاب تصاد دقيسة عدد كل مية دوني سيد إسكو طلاب دقيسة عدد وعد دوني سيد إسكو طلاب دقيسة إسكو طلاب تاسو هادو بوكس كاس وكر وقا بحو وحن نقول يا نلم فويت ومد أنا ما كالا قادنين وإنو سيدا وكانو إما تادو أركي سيد دحدو وجرو وإنو دحدو وجرو وحن أرسو إذن أدوا كاسي ونكسنا دو أركي سيد إن شاء الله بإذن الله الكريم الله ينوافقيو فكلا واحد من الفرجين عنو فرايا صدح ذا مراقب هدو إلى هاي نفتي نودا يصدح ذا مراقب وحن لا هاي مراقب ككل مية يا مراقب كأعيد يا مراقب كوطني صدح ذا مراقب واحد من مانتا صدح ذا قف مانتا دور شدينا سو ناكسن إنه هاي نايا عد كيني أو حلالا إنه نوصل صاريا مركا وحن لا هاي عن فرايا إلى هاي كبقى أو إلى هاي كبقى أو إلى هاي كبقى oo naftiina u baqa oo aakhiradiina u baqa waxa weyn in yar oo lacag oo aad qaadataan waxa la wax idin taraysa ma jirto efi aakhiraba wad seegaysa lacag macna ma laha waa la cunay masquul baa la dhigi waa la gashan way dhamaan laakiin tiina aakhira wax walba ka wanaagsan waa la idin dhaarinaya dhaartina suyaana cidla aanay ku dhicin waxaan ilaahay idin ka rajaynayaa ilaahay idin ka baraya inaad noqotaan dadka ilaahay subxaanahu wa ta'aala xasuusta daartoodana xasuusta sidii loogu baahnaana maxayayd shaqadooda u qabta dadka aan la waalin ee lacag aan lagu waalin ee iimaanka aan laga qaadin ilaahay waxa laga rajaynaya inaan idin noqon allah idin ka najeeyo taas waxaan leeyahay oo kale aan doonayo inaan hambaliyo intro waxa weyn dhalinyaradeenii Soomaaliland أما حسبك كل مية هاو أروليان أما حسبك أوعد هاو أروليان أما حسبك أوضني هاو أروليان ما أنت دلي يردي سومالي لان وحوي وحوي أسوه ين ودن كني علن كني وناك أنا السوكو بكري ومال كستا كرد هذي سببتها وحوي مال كستا أما إنجليز أما مريكان قال يا إسلام بوها لسكو راحة أولوها ما أنت كرد هذي سومالي لان وحوي نغضي أولوها نظيفة أولوها إسقبس اللهين ولا دغال لهين او اي ددكي gacmaha is wada haystaan midna aanu midka kale ku xad gudbin ku gudbin dhalinyaradu waxay noqdeen dhalinyaradu dhoraash dhalinyaro sharaf leh oo aanu aad iyo aad aan ugu faano oo hambalyeena sidoo wanaagsan ee quruxda badan ee ololaha u galeen mid mid maxaa hayd qabsanaya ma jirto wadani iyo kulmiye iyo cid iyo koosa isku baal taagan bo mid waliba kiisi uu ololeynayo sharafta maanta dalkiina u soo hoyseen waa mid aan la soo koobi karin waa mid aan idin ku mahadnaqayno waa mid aan idin ognahay waa mid dalkiina iyo calankiina u soo hoyseen marka taana horta waxaan leeyahay dhalinyarada Soomaaliland sharaftiini iyo xurmada aad lahaydeen baad maanta milka cajiiba aad u soo hoyseen aan wadankeenii oo maanta meel kastaba laynaga soo hambalyeeyo meel kastaba laga hadalhaya ta saddexaad ee aan ku soo gabagabeynaya waxa weeyaan waxaa jirta dad fara badan oo kaararkii la doonayay in laga iibsado guryihii baa lagu garaacayaa oo waxa la doonayaa inaan la yiraahdo raashin baa la idinku bedelaya qaar waxa la leeyahay waan idin haynaynaayo hadhowtan maxaa hayd idin siinaya sidoo idinka lumin qaar lacag baa lagaga iibsanayaa waxa la leeyahay kaarkiina naga iibsada waxaan leeyahay hooy ka digtoonaada maanta mustaqbal baynu fuuteynaynaa mustaqbal wanaagsan baad u fuuteynaysaa mustaqbal maxaa hayd aad caruurtiina aad u kacdaan subax iyo salaad kasta ood caruurtiina u dagaalamaysaan oo tahriib kaga dagaalamaysaan baad u kacaysaan maanta waxaanu doonaynaa inaynu xor iyo xalaal ku doorano majaraha qofkii inoo hayn lahaa masiirkii Soomaaliland qofkii hayn lahaa
عدي وإلهي وقرينه وقرنتها اللي هما فوت كي وقرنتها لكن هنا كان يانا علاش اللي نجوجو ميسن يانا مسكح ده اللي نجوجو ميسن شيلين يا روح بينا ما ترايو مبدأ إنا مبدأ إنه وإنه من نقطة مديسكم مذا إن شاء الله بسم الله كريم عدا دون إنسان وقول في ذا إنك حرقة ووحي نقطة قالنا إن هالك كسو قادني إنه حر ما إنه كدور عد العدا دون إنه أنا وإذا كمل هي قفقة أدورية قفقة طول وحن الله يا قفقة دون إنسان كأنتي اللي كنت تفرتي اللي دون كنت تع عد العدا دون إنسان إذنكم عد مسكح دين تصوص هذا ليه هين ما تشرح السمال لأن قفقة سمانته إنه قبناية أدورها لكن سي حلالة كدورها لعها كدورنا هنقولها كدورنا علىها كدورنا مسكح دين يفكر كين يقلب كين ما أنت كدورها إن إلهنا وحن كرجيني إنه إله ما أنت نوافقيو إنه دورنا كي مسير كسمال الله يعلن كسمال الله أقوس كي سمال الله نصو هين لها إله وحن كرجيني إنه إله فرتنا إنه وافقيو إنه كي محايد حرنمضة يوناقة يعدالتا إنه هرسيد لها إنه فرتنا إله وافقيو إن شاء الله بإذن الله كريم وحن إذن الله هيقول يكوب النمو إلهينا وحنو كرجيننا إنه إلهينا وافق يسد أبو خير كبضا والسلام عليكم ورحمة الله وبركاته.